تھی کلچر ایک تھی زبان تھی ایک ریت رسم تھا اما یہ چنگا خوشی کے مسند لیکن گڈ ہما مردمات شکر ہے الحمدللہ ہما ہما مردمار ما کھمے تبلیغ خدا الحمدللہ من ہم کر سمے کہ ائی شروع پوری لو پاتی شی نا خدا کھمے پڑھتی ا دس زبان اما ہمیں سندھی نمونہ خوش ہوا کہ ما ودیاں لکھنا الحمدللہ ہما کرتا شو کو فضا میاں کو ملتا اس سے منی کھلا تبلیغ